السلام عليكم شباب، اليوم شي جديد على لعبة روبلوكس. اليوم لعبة SCP، الوحوش ال SCP. طبعا انتم تعرفون وحوش SCP، وحوش SCP، بس ما عليكم من صوت الباب، ما عليكم، هذا ابوي طلع. اللي ما يعرف وحوش SCP، هذيل الناس يجيبون وحوش ذي اللي عندهم قوات خارقة، مثل ذا وحش SCP، ذا قناع لو لبسته راح تتدمج وتموت. ايوه، فطبعا هذا ايكيم مهجور، وحوش SCP، هذا قطار مرعب، وهذا رئيس السفارة. يما رئيس السفيرة، رئيس السفارة، والله ما ادري. يما اي بابي، اي هاي الذبانة، ايش وقتك ذبانة، وقتك ذبانة. هذا وحوش الشبيعات، هذا خطير، هذا تقولون عليه انه هو مجنون. ايوه، الوحش المجنون، متخيلين وش هو؟ يسوي نفسه حزين ويبكي، بس اول ما تقرب عليه على طول يضحك، يعني مجنون مثل ما تقدر. وهذا قطار اللي موتك يا حبيبي، تحسبني اخاف منك؟ فريد SCP مربه. ايوه شوفوا هذا يا حبيبي، الو افتح، تحسبني اخاف منك؟ ترى اسمك باين، ترى اسمك باين. ايوه. server روسي، اعتقد server روسي. يا اخي بدور عند وحش SCP. ها وش ذا؟ وش ذا ال SCP؟ SCP 0717، هذا SCP 011، هذا SCP 999، هذا SCP 1074. يا اخي ابي شكل هذا ال SCP الخطير. يما والله. ها طلع السلاح. لا ما ابي هذا، ابي ما ابي هذا، ابي وحوش SCP خطيرة. هذا ها okay. ايوه الطاعون، ابي الطاعون، هذا هو الطاعون اللي انا به. حبيب حبيب تعال حاربني، تعال حاربني، تعال حاربني يا حبيب. تعال ابلع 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 ابلع، headshot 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 headshot. اطلق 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 يا حبيبي، اطلق اطلق اطلق. شكله ما يضبط عليه، شكله يبي هذا، يبي هذا شكله. ابلع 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 ابلع. خليني اجرب اضرب عليه الشوتجن، الشوتجن. ابلع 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 ابلع. شوي هذا shotgun حقيقي او لا؟ والله ما ادري اذا shotgun حقيقي. خليني استخدم ذا السلاح. ايه شوي هذا مو راضي يموت. ها hello، انت مو حقيقي. كسر سكر. يخوف الناس. تخ تخ تخ. بسم الله بسم الله بسم الله، اعوذ بالله من الشيطان الرجيم. ابلع ابلع ابلع، اشك اشك اشك، اعوذ بالله من الشيطان الرجيم. ايوه شفتوا هذا الوحش اللي SCP، هذا وحش SCP، هذا هو المجنون. يلا. ابلع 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 ابلع. شفتوا؟ ايوه، جاء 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 جاء. انتبهي انتبهي، هذا شاري Game Pass، والله هذا شاري Game Pass. ابلع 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 يا حبيبي، ابلع ابلع ابلع. اجل خليني اجيب هذا، خليني اطلق عليك هذا، خليني استخدم اليوم. يلا reloading. ايوه ابرع يا حبيبي ابلع. شوف كيف. تعال ابلع ابلع. هذا صير يروح يهرب. تعال ابلع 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 ابلع. راح يقعد قعد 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 قعد. لو جاء فوق اسكر الغرفة هذه. ابلع ابلع ابلع. جاي جاي، سكر. بسم الله. شكله اللي يلمسه يموت، يذبح شكله. خذ ال minigun، mini mini minigun minigun minigun. خذ ال minigun، minigun gun. والله شكله اللي يذبح يموت، اقصد اللي يلمس يموت. خلاص بيكون باكون باكون بيكون باكون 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 بيكون بيكون باكون باكون. ابلع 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 ابلع. يما يما ابلع ابلع يا حبيبي، راح تموت راح تموت راح تموت. ايوه موت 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 موت. ذبحنا واخيرا، واخيرا ذبحناه شباب. ها وين ودانا؟ هذا اي مكان؟ في وحوش SCP جديدة. ها وش ذا؟ رسبنا. يا ويلي، اشوف يا وحش ابلع. ابلع ابلع. هذا ايش فيه ما يتحرك؟ بسم الله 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 يا حبيبي. ايش في هذا؟ والله أول مرة أشوفه هذا. والله مع السلامة حبيبي، مع السلامة. بسم الله بسم الله بسم الله. هذا هو الوحش. لا ما أبي أطالع فيه. هذا لو طلعت فيه تموت. أيوة لو طلعت فيه تموت. أيوة ها هذا حسبتها مع حاجة. مع السلامة شباب. خدوا وحوش SCP ثانية. هذا وحش SCP وشو؟ هذا المجنون. هذا هو ال boss، هذا هو ال boss، هذا ال boss، هذا وحش ال boss. تخيلين ان هذا ال boss. ايوه والله هذا boss. هلا والله، هلا والله. السلام عليكم. جايت لك احلى مفاجأة. موت. والله هذا boss قوي حيل. مع السلامة عليك، مع السلامة. هذا ايه وحش SCP؟ لا عرفته، عرفته. يلا يا حبيبي. اعتقد هذا هو الخطير. اذا عليه بنفسجي اتوقع انه هو خطير. والله خطير باين، اقسم بالله. ابلع حبيب، حبيب. بسم الله بسم الله بسم الله بسم الله. بس الحمد لله انه هو بطيء. هلا. اي والله يدمج، ما شاء الله هذا قوي هيل. ما شاء الله، ما شاء الله هذا قوي هيل. ما شاء الله هذا قوي هيل. اي والله ما شاء الله. هذا شرق بس، اقسم بالله. ها شنو في اعتقد كان علق عندي. اي والله. السي بي. خليني اترجم كلمة SCP. والله خليني اترجم SCP. والله خلينا نشوف هذا. طيب هذا العب روبلوكس، يلا العب العب العب. ايوه. بلا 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 بلا. عليه احمر يعني خطير حيل اتوقع. حبيب بسم الله، اعوذ بالله من الشيطان الرجيم. اقسم بالله وجهه يخوف وجهه. والله والله ما شفته خفت. هذا وحش SCP. ايه واحد. تعالي يا خوافة، تخاف والله. بسرعة انا رجل. يا لهوي. يا لهوي. ها وشو يقول؟ عي انا حشرت. يقول لي روح هنا. بسم الله خليني اطلع الشيلد. وانت تقول رجال يا ادومي، تقول انت رجال يا ادم. طلعت في النهاية. بسم الله هذا وشو؟ اعوذ بالله من الشيطان الرجيم. اعوذ بالله اعوذ بالله. لا هذا انا عارف لو خلاص صرت احمر كذا يعني خلاص راح اموت. موت نفسك احسن شيء. وكذا شباب انتهى الفيديو اليوم. لا تنسوا زر اللايك والاشتراك. مع السلامة.